اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ سب توں پہلے ماڑے چینل کی سبسکرائب، شیئر، لائک کرے۔ اور اج میں بہت خوش ہاں، ماڑے تے تساں تکی سکنے ماڑا پاسپورٹ۔ اور اج الحمدللہ، الحمدللہ جمعہ ہے، تے انشاءاللہ اساں راتی گھر نکلی جاساں، میں جائی رہیا عمرے واسطے۔ انشاءاللہ تساں امید کرنا ماڑیاں ویڈیو کی لائک کرسو، پسند کرسو اور شیئر بھی کرسو انشاءاللہ۔ تے اج باقی تساں پروسیس دسنے، میں سب توں پہلے تساں خوشی ہے میں دیاں کہ میں جا رہیا عمرے پر، الحمدللہ۔ تے ہن میں جلیاں قبرستان، تے پھر واپس اساں، اس بعد باقی تیاری شیاری کرنی ہے۔ انشاءاللہ رات تساں اتھوں نکلنا میں 11:30 بجے انشاءاللہ۔ جس طرح تساں پتہ ہے میں جائی رہیا عمرے پر، تے سب توں پہلا کم میں کیا کیتا ہے، آیا واں قبراں پر دعا منگی ہے، نال جمعہ پڑھساں، تے قبرستان اساں آئے ہوئے اس ٹائم، تے دعا شعا منگی ہے، تے باقی انشاءاللہ ہن جلے مسجد۔ الحمدللہ جی، جس طرح تساں پتہ ہے اساں نا عمرے نا سفر جاری و ساری ہو گیا۔ ہن اساں نا ٹائم آئی گیا گھر سے جانے نا، تے ہن اساں جلے اپنے گھر آلیاں نال سارے ملاقات کرنے آں۔ تے پھر گھروں اتھوں جانا میں، پٹرول پمپ تھی آں، اساں رکشے پر، اگے اساں نی گڈی آئی ہوئی ہوسی انشاءاللہ، پھر اساں گڈی پہ جانا۔ ہاں جی، اساں اتھے کھلتے ہوئے ویٹ کرنے آں، پھر اساں نی گڈی نا، گڈی اچھے تے سامنے اساں نی چوک ہے، ادھر اساں نے بزرگ ہیں، تے گڈی نا ویٹ، اساں گڈی اچھے تے جانا۔ ہاں جی، اساں بالکل KFC سامنے آں، پہنچے ہیں منگلا اس ٹائم۔ ہاں جی، کھلتے۔ الحمدللہ جی، اساں اس ٹائم موجود ہاں انٹرنیشنل ایئرپورٹ اسلام آباد۔ تے اساں جائی رہے عمرے واسطے، تے الحمدللہ، الحمدللہ جی، اساں اس ویلے امیگریشن کرائی کے، سارا کچھ کرائی کے، انشاءاللہ اللہ نے فضل و کرم نال اساں باہر آئی گئے ہاں۔ تے ہن اساں غسل شسل کرساں تے احرام بنساں انشاءاللہ۔ الحمدللہ جی، اساں احرام بنی لیا، اساں ریڈی ہوئی گئے ہاں۔ الحمدللہ، اللہ نے بڑا ہی احسان، بڑا ہی کرم۔ ہن اساں جانے آں اگلی سائیڈ۔ واہ کیا جود و کرم ہے، اے میرے مالک و مولا، در پہ بلا لیا مجھ کو۔ ہاں، یہ ہمارا جہاز کھڑا ہے، انشاءاللہ کچھ ہی دیر میں، ابھی ہمارا سامان اس میں جا رہا ہے، تو کچھ ہی دیر میں ہم بھی اسی میں جائیں گے۔ یہ ہم اس ٹائم ادھر کھڑے ہیں، یہ دیکھ لیں، کچھ جہاز آ رہے ہیں، کچھ جا رہے ہیں۔ ہاں جی، اساں بورڈنگ کارڈ آئی گئے، اساں ویٹنگ روم چ بیٹھے ہوئے ہیں اس ٹائم۔ تے بندے کھلتے ہوئے، او اساں نا جہاز لگے ہے باہر۔ الحمدللہ جی، اساں نا سفر جاری و ساری ہوئی گیا ہے، الحمدللہ۔ ہن اساں جلے ہیں جہاز آلی سائیڈ۔ واہ، ماشاءاللہ، زبردست۔ کیا ہی جود و کرم ہے شہنشاہ تیرا۔ اج اس جہاز وچ بہی گئے ہیں، الحمدللہ۔ بس یہ سارا جہاز ٹری پیا ہوا ہے، انشاءاللہ اپنی منزل تک رواں دواں ہے۔ ادھر سب بیٹھے ہیں۔ انشاءاللہ تساں نال ملاقات ہونی ہے جی کہ اچھا، جدہ ایئرپورٹ۔ لائٹاں بند ہوئی گئی ہیں۔ فلائٹ سٹارٹ ہونی ہے۔ یہ جی کھانا آ چکا ہے، تو چیک کرتے ہیں کیا کیا آیا ہے۔ بسم اللہ کرتے ہیں۔ یہ پہلے تو پرانٹھا ہے، اوپر پرانٹھا آیا ہے، تو نیچے پتہ نہیں کیا ہوگا۔ ہاں، اس کے نیچے بھی کچھ ہے۔ یہ ادھر، یہ ادھر، یہ سویٹ ڈش، یہ چنے اینڈ قیمہ اینڈ اس طرف کیا ہے، دیکھتے ہیں۔ ادھر بھی ایگ ہے، ساتھ ٹکی ہے، ساتھ فروٹ ہے، یہ دیکھ لیں۔ الحمدللہ جی، اساں جدہ ایئرپورٹ چوں باہر آئی گئے ہاں تے جائی رہے ہاں۔ ہن گڈی کول، تے گڈی بہنے تے فیر جانے خانہ کعبہ شریف نے دود وچ۔ جی اساں نی بس آئی گئی تے بس اساں ہن سامان رکھنے تے۔ الحمدللہ جی اساں نا سفر جاری و ساری ہوئی گیا۔ ہن اساں انٹرنیشنل ایئرپورٹ جیڑا جدہ، اتھوں نکلے آں تے جلے آں کعبہ شریف انشاءاللہ۔ مکہ شریف جائی رہے آں انشاءاللہ۔ مکہ اساں 7 دن بعد اگلا مدینے نا ٹور ہوسی۔ تے اساں کوشش کرساں تساں ساریاں چیزاں اتھے دسیاں جان۔ اتھے نی بساں تکو، اتھے نی مارکیٹ۔ او جی اساں نا ایئرپورٹ رہیا، جہاز۔ جی سعودیہ چ پہلی چیز اساں لبن پیتی ہے تے نال بسکٹ۔ اے جی مدینے نے پہاڑ نے۔ جدوں اساں نکلی گئے تے پہاڑ تساں کالے کالے جناب۔ الحمدللہ جی اساں حدود حرم چ داخل ہو چکے ہاں۔ خانہ کعبہ جیڑی دور شروع ہونی ہے اس نے اس سائیڈ نال اس پہاڑی نے پرلی سائیڈ کلاک ٹاور ہے۔ تے ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ اللہ نی رحمت۔ الحمدللہ جی، اساں ہن عمرے نی ادائیگی واسطے جائی رہے ہاں خانہ کعبہ شریف۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کعبے کی دیوار نظر آئی۔ الحمدللہ، ہمارے قافلے کے جو ہیڈ ہیں وہ جا رہے ہیں، انشاءاللہ ہم جا رہے ہیں ابھی، الحمدللہ، تو اللہ کے فضل و کرم کے ساتھ۔ الحمدللہ، الحمدللہ، اساں مسجد نے اندر انٹر ہوئی گئے ہاں۔ تے سامنے تکو ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے باقی ہن اساں جاساں اندر، عمرہ شمرہ کرساں، اتھے فون الاؤڈ نہیں ہونا گا، تے اساں تساں باہر وی ساری دساں۔ لبیک اللہم لبیک، لبیک، ان الحمد لک والملک لا شریک لک۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ وسلم۔ اللہم اللہم ایمانا ایمانا بک بک وتصدیقا وتصدیقا بکتابک بکتابک ووفاء ووفاء بعہدک بعہدک واتباعا واتباعا لسنۃ لسنۃ نبیک نبیک وحبیبک وحبیبک محمد محمد صلی اللہ صلی اللہ تعالی وآلہ علیہ علیہ وعلی وعلی آلہ آلہ وسلم۔ وسلم۔ اللہم اللہم انی انی اسألک اسألک العفو العفو والعافیۃ والعافیۃ والمعافاۃ والمعافاۃ الدائمۃ الدائمۃ فی الدین فی الدین والدنیا والدنیا والآخرۃ والآخرۃ والفوز بالجنۃ بالجنۃ والنجاۃ والنجاۃ من النار۔ من النار۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. بیت المقدس۔ أشهد أن محمدا رسول الله. حي على الفلاح. اے جی رات نے سمے نے منظر سارے۔ جی ہم ابھی صفا مروہ کے درمیان ہیں، تو اللہ کے فضل و کرم سے اپنا عمرہ کا تیسرا فرض ہم ادا کر رہے ہیں۔ اللہ کے بڑے کرم سے، بڑے فضل کے ساتھ یہ تیسرا ہمارا فرض سٹارٹ ہے۔ یہ گرین لائٹیں ہیں، ادھر سے حضرت بی بی نے دوڑے تھے صفا اور مروہ، اور وہیں ہم بھی بی بی ہاجرہ کی سنت کو اپنا کے اس جگہ پر دوڑ رہے ہیں۔ الحمدللہ جی اساں نا عمرہ شمرہ ہوئی گیا تے اساں ٹینٹ شینٹ کرائی ہوئی ہے۔ تے باقی تساں ٹینٹ چیک کرو ماڑی کیسی لگنی ہے۔ تے ہن اساں سینے گئے، پھر انشاءاللہ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔